وکیلان مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان در جلسه نوبتی اجلاسی دوم مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم که امروز تحت ریاست رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده برگزار گردید، لایحه قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان اوید به وارد نمودن تغییر الهه‌ها به قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مجلس عالی جمهوری تاجیکستان، لایحه قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان اوید به وارد نمودن تغییر الهه‌ها به قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره وضع حقوقی عضو مجلس ملی و وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان، لایحه قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییر الهه‌ها به قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی، لایحه قانون جمهوری تاجیکستان اوید به وارد نمودن تغییر الهه‌ها به قانون جمهوری تاجیکستان درباره فعالیت اودیتوری، درباره دادن رضایت به پیشنهاد حکومت جمهوری تاجیکستان اوید به وارد نمودن تغییر الهه‌ها به قرار حکومت جمهوری تاجیکستان از 12 دکمبر سال 2016 درباره به معاملات برآوردن کاغذهای قیمتناک دولتی جمهوری تاجیکستان جهت سرمایه‌کنانی بانک‌ها را مورد بررسی قرار دادند. مسائل مذکور را با وکیلان مردمی مسئولان صحوی معرفی نموده از روی همه مسائل محاکمه گردیده قرارهای داخلدار قبول کرده شد. баланд бардоштани мақоми шаҳрак ва деҳо дар сохтори давлатдории муосир зери ҳамин унвон кумитаи рушди маҳаллӣ назди президенти ҷумҳурии тоҷикистон дар шаҳри душанбе ҳамоиши ҷумҳуриявиро баргузор намуд. дар оғози чорабинӣ гулмаҳмадзода давлатшоҳ қурбоналӣ муовини сарвазири мамлакат баромад намуда баланд бардоштани мақоми шаҳрак ва деҳотро дар сохтори давлатдории муосир заминаи хубе дар самти беҳтар намудани инфрасохтор ва таъмини зиндагии шоиста ба 8 миллиону 403 ҳазор аҳолии шаҳраку деҳоти ҷумҳурӣ муҳим арзёбӣ кард. ҳамчунин муовини сарвазир илова намуд ки идоракуни маҳал яке аз падидаҳои калидии сиёсати давлатӣ буда нақши он дар амалишавии сиёсати умумии давлатӣ муассир мебошад. ҳамин гуна дар идомаи чорабинӣ роҷеъ ба тақвият бахшидан ба ташаккули худидоракунии маҳаллӣ ва ҳалли мушкилоти ҷой дошта дар ин самт мубодилаи афкор сурат гирифт. бо мақсади баланд бардоштани мақоми шаҳрак ва деҳот ва дар сохтори давлатдории муосир имрӯз از جانب کمیته رشد محلی نزد پرزیدنت جمهوری تاجیکستان در موافقت با دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان کنفرانس جمهوریوی برگزار گردید. چون آگاهی داریم در کشور 430 عدد مقامات خودادارکنی شهرک و دهات فعالیت نموده ایستاده‌اند که و نظام یگانه فعالیت آنها را تامین نمودن. با این مقصد این کنفرانس برگزار گردید. در این کنفرانس نمایندگان وزارت اداره ها، نمایندگان مقامات محلی حاکمیت دولتی اشتراک دارند و من فکر میکنم که برگزاری چنین کنفرانس در پیشرفت فعالیت ساختاری خودادارکنی شهرک و دهات به نهایت مساعدت میکند و در این روند ما کامیاب خواهیم شد. такмили низоми идоракунии маҳаллӣ заминаи баланд бардоштани мақоми шаҳрак ва деҳот дар сохтори давлатдории муосир мавзӯи дигаре буд ки қосим роҳбар раиси кумитаи рушди маҳаллӣ назди президенти ҷумҳурии тоҷикистон дар доираи ин ҳамоиш мавриди таҳлилу баррасӣ қарор дод. қайд шуд ки масъалаҳои такмили идоракунии маҳаллӣ вобаста ба ташаккули худидоракунии маҳаллӣ ва амалигардонии он аз фароҳам овардани шароитҳои ташкилӣ, ҳуқуқӣ, иқтисодию молиявӣ, кадрӣ, иттилоотӣ барои иҷрои функсияҳои мақомоти худидоракунии шаҳрак ва деҳот зарур аст. вобаста ба мавзӯи мавриди назар аз ҷониби иштирокчиён дар мавзӯъҳои нақши қонуният дар баланд бардоштани мақоми шаҳрак ва деҳот дар сохтори давлатдории муосир, афзалият ва самтҳои умумии сиёсати давлатӣ дар давом додани ислоҳоти сохтори идоракунии маҳаллӣ мувофиқи стратегияи миллии ҷумҳурии тоҷикистон барои давраи то соли 2030 ҷамъ бо ин 10 маъруза қироат карда шуд. مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت با اشتراک رئیس ولایت رجب‌بای احمدزاده و مسئولین مقامات کارهای داخلی مراسم سپردن رتبه‌های نوبتی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در ولایت سوخت صورت گرفت. رتبه‌های نوبتی با 10 نفر کارمندان مقامات کارهای داخلی در اساس فرمان وزیر کارهای داخلی جمهوری تاجیکستان رحیمزاده رمضان همراه سپرده شد. طور ذکر کردید هیئت شخصی وزارت کارهای داخلی از نخستین روزهای صاحب استقلالی در روند حفظ ترتیبات جمعیتی، برقرارسازی و تشکل پایه‌های دولتداری نوین، ثبات سیاسی و اقتصادی کشور سعی و تلاش بی‌سابقه انجام دادند. با تاکید پیشوای ملت محترم امامعلی رحمان، کارمندان میلیسی تاجیک در دوران استقلالیت از امتحان وزنی تاریخ گذشته در سالهای 90 وظیفه‌های برداشته خود را با شرفانه اجرا کردند.
و یکجا با جزء تامهای دیگر مقامات حفظ حقوق و ساختارهای نظامی برای برقرارسازی ساخت کنستیتوسیونی، تامین نمودن ولایت قانون، صلح و آرامی، ثبات سیاسی و ترتیبات جمعیتی سهمی بس و ارزشمند گذاشتند. هیئت شخصی مقامات کارهای داخلی دستور سپارش‌های سرور دولت محترم امامعلی رحمان را سرمشق کاری خود قرار داده در مبارزه بر ضد جنایتکاری، تامین امنیت و حفظ ترتیبات جمعیتی فعالیت شبانه روزی میبرند. من در مقامات کارهای داخلی طولی 15 سال است که فعالیت خدمتی میبرم و من نیز در قطار دیگر شخصان به رتبه معیار ملیس سزاوار گردیده شدم. میnnتداری خود را برای فراهم آوردن شرایط خدمتی به پیشوای ملت اساسگزار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بیان می‌نمایم. حکومت مملکت خدمت‌های کارمندان مقامات کارهای داخلی را به نظر گرفته برای بهتر نمودن شرایط کار و خدمت، بلند برداشتن سطح حفظ اجتماعی هیئت شخصی و تقویت بخشیدن زمینه‌های مادی و تکنیکی تدبیرهای مؤثر می‌اندیشد. تنها در دوام 7 سال اخیر مبلغ‌گذاری مقامات کارهای داخلی از حساب بودجه دولتی بیش از 150% افزوده، مزد مهنت کارمندان به حساب میانه 1.5 برابر زیاد گردیده است. در دوران صاحب استقلالی برای کارمندان مقامات کارهای داخلی ده‌ها انشاءات زیبا بنیاد کرده شدند. مورد به ذکر است که عین زمان در شهر خوجند در دایره اقدام‌های سودمند بخشیده به 30 سالگی استقلالیت ساختمان بینای نوی خدمات دولتی محافظه با مرام ادامه دارد. بینای مذکور از 5 آشیانه و تهخانه عبارت بوده، در آن 30 اتاق کاری، مجلسگاه خرد و کلان، آشخانه، تالار ورزشی و غیره جای داده شده است. کارهای ساختمانی در این انشاءات زیبا در عرفه انجامیابی قرار دارد. طبق دستور سپارش‌های اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برای کارمندان خدمات دولتی محافظه بینای نوی خدمتی بنیاد گردید. برای کارمندان مقامات کارهای داخلی شرایط خوبی کاری فراهم آورده شده است. با فرمان وزیر کارهای داخلی جمهوری تاجیکستان با دستگیری رئیس ولایت سوات رجب احمدزاده و 10 نفر کارمندان خدمات دولتی محافظه بر رتبه‌های هیئت رهبری کننده تقدیم کرده شده است. ما کارمندان مقامات کارهای داخلی کوشش میکنیم که در جواب غمخوری‌های اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت صادقانه به وطن خدمت کنیم. البته همه این دستاورد و کامیابی‌ها با شرافت استقلالیت دولتی و غمخوری‌های پیوسته پیشوای ملت محترم امامعلی رحمان به دست آمده است. کارمندان خدمات دولتی محافظه در ولایت سوخت کوشش دارند که در جواب همه این اقدام‌های سودمند در اجرای وظیفه‌های خدمتی خود مسئولیت بلند احساس نموده، صادقانه و صافدلانه به خلق و وطن خدمت نمایند.